کودکان روزی بازی و شادی روزی مبارک بادی کودکان بهترینند از عسل هم شیرینند خنده در لبانشان خدا نگهبانشان در جامعه امروز ما که یک دوران بسیار پرشور و زود تغییر یابنده را از سر می‌گذراند با تربیت کودکان اهمیت جدی دادن بسیار ضرور است. البته حکومت و دولت تاجیکستان خصوصا با دستور و دستگیری پرزیدنت جمهوری تاجیکستان چاره‌بینی‌های عمومی جمهوریوی برای تربیت ذوق و دانش کودکان براه مانده شدند، مثل فروغ صبح دانایی، تاجیکستان وطن عزیز من و غیره و هاکذا دیگر چاره‌بینی‌ها. لیکن من فکر میکنم که این برای همه جانبه پرورش یافتن کودکان و نورسان کفایت نمیکند، زیرا تربیت کودک باید از همون بطن مادر آغاز شود. مادر چه رفتار میکند، گفتارش چگونه است، غذاش چگونه است، رفت و آمدش چگونه است، همه این به تشکل یافتن کودک در بطن مادر تاثیر میرساند. خصوصا وقتی که کودک تولد می شود تمام حرکت ها، طرز خواب رفتنش، طرز مثلا جنب و جولش باید همیشه زیر نظارت مادر و اهل خانواده باشد. بنابراین این هم به سالمی جسمانی کودک هم به سالمی عقلانی کودک تاثیر میرساند. وقتی که کودک در گهواره خواب است هنوز همین لحن، طرز گفتار، صدا و چی میگوید، چگونه الله میگوید مادر به کودک و چی ها میگوید در اون الله، همه این از نگاه فیزیولوژی و بیولوژی و پسیکولوژی به تشکل یافتن شخصیت کودک به تاثیر نیست، حتما تاثیر میگذارد.
надежду вся планета произносит слово это мир, мир, мир. Что-то ценя мы людям, дарим людям мир, мир, мир. Я вам желаю, детвора, веселья, радости, добра. У вас у всех пусть будет дом, пускай уютно будет в нем. Люблю проспекты и сады, твой жаркий день и плес воды. Под синим нежной красоты мой душамбай, как нежен ты. Кудакону Наврасон ояндаи осуда ва ободи ҳар як миллат. Сарвати бебаҳои ҳар як оила, ҷомеа ва давлат ба шумор меравад ва бахту саодати рӯзгори ҳар як падару модар мебошанд. Ба дунё омадани тифл дар оила хушбахтӣ ва иқболи нег меорад ва чун зангулаи идонаи ҳаёт садо медиҳад. ғамхорӣ дар ҳаққи мо кӯдакон ин ғамхорӣ барои ояндаи ватан аст, зеро насле ки имрӯз ба таълиму тарбияи хуб фаро гирифта мешавад ояндасози давлати демократию ҳуқуқбунёд ба дунявӣ мо хоҳад буд. мо кӯдакони ин замон фахр дорем аз он ки хушбахти давронем, ояндасози Тоҷикистонем. Мамлакатамон шавад обод, мардумаш бошад хурраму шод. Табрик намоем ҳамагон бо ҷашни хуши кӯдакон. ҳувайдо бошад сулҳу амонӣ, осмони софу некномӣ. ҳамеша ояд аз ҳар як хона хандаи ширини кӯдакона. Мам, отведи меня в детство, там, где мы за руки вновь, где за стеной по соседству Вера жила и любовь, где кучерявое небо в локонах из облаков. Мир там обманчивым не было зла и врагов.
از گذشتگان برمی آید که کامی نسل جوان ما را با سخن برداشتند و همین منشه میگیرد که باید طفلکی ما زباندان شود، حکمتشو نو باشد، نصیحتشو نو باشد، پندشو نو باشد. ما انمی زمین را برای فرزند آماده کنیم. این یک پهلوی دیگری این تربیت نسل نورس در آن است که آن چیزی که اندیشه ما کلان سالان که اندیشه رانی میکنیم گویا که مثل همان باید فرزند مناسبت کند، کودک هم خیلی مناسبت. این کلا خطا است. در اکثریت عائله ها همینطور هست. آنچه که طلباتی که کلان سالان میکنند باید پی اجرایش نسل خردسال همینطور باشد، اما این کلا خطا است. آن چیزی که کودک میخواهد، آن چیزی که مثلا در صحبت و در طلب و درخواستهایش هست، او کودک است. از همین مثلا روانشناس، هر یک پدر و مادر باید روانشناس باید بود و نقطه نظری کودک را به این نوبت باید گرفت. چگونه ما توانیم که یک به نوقدمان راه زندگی، نوقدمان مثلا کوچه روزگارمان، قدم اولین خویشتن شناسی را از آن همان آموختن زبان، آموختن مثلا پند و حکمت ها، دانستن میراث بزرگان باید که آغاز کنیم. گفتاری درست، رفتاری درست و مناسبت صالح برای تربیت کودک البته مقام اولین درجه دارند. و وقتی که کودک به باغچه می رود، به یسلی می رود، اول بعد به باغچه می رود، البته با او مثلا توسط بازیچه ها، توسط هر گونه مشق ها با او دانش رو یاد می دهند، البته یعنی درک کردن، حس کردن و دانستن محیط اطراف رو. در عائله هم باید این چیز باشد. در عائله، در مثلا در خانه چی هست، در حولی چی هست، در کوچه مثلا یا که در گلگشت چی چیزها هستند، اینا همش برای کودک بسیار مهم است. برای تشکل یافتن ذوق کودک، ذوق زیبایی شناسی کودک و ذوق مناسبت کودک با محیط، با اشیای محیط، با طبیعت و با انسان ها، این همش خیلی تاثیر دارد. و البته محیط عائله زینه اساسی و اولی تشکل هر شخصیت است، از جمله کودک. آینده ای درخشانی این وطنیم و خوشبخت از آنیم که برای درست تعلیم و تربیه گرفتنمان همه شرایط ها موجود است. من خوشبخت‌ترین کودک در روی جهانم، زیرا پدر و مادر و وطن آباد آزاد و زیبا و صاحب استقلال دارم.
Всех детишек поздравляю, быть здоровым желаю. Светлой радости подарков каждый день пусть будет ярким. Много радостных событий, новых красочных событий. Пусть любовь лишь окружает, сердцем детство наполняет. Пусть всегда, как в доброй сказке, радостью сияют глазки. Пусть улыбок будет много, светлой выдастся дорога. В летний праздник, день детей, взрослых станет пусть мудрее. Будет принцип соблюдать, малышей не обижать. Ватан, ватан, сириштиман, бако усар навиштиман, замини зарду хиштиман, бихиштиман, бихиштиман. Мухаббати ту ранг, ранг шукуфтаруи санги ту, саду хазор орзу, саду хазор ранги ту. аслан дар ҷомеаи суннатии мардуми тоҷик тарбияи кӯдак, тарбияи тифл ҳанӯз аз давраи бениҳоят хурдӣ ҳатто аз алаи модар оғоз мегардид ва ҳатто бовариҳои зиёде буданд ки дар батни модар низ кӯшиш мекарданд ки аллакай ба тарбияи тифл, ба тарбияи кӯдак машғул шаванд. Ва чуноне ки имрӯз мебинем, бовар ақидаҳо, андешаҳо миёни мардум дар бораи тарбияи кӯдак мухталиф аст ва мардум кӯшиш мекунанд ки вақте ки кӯдак каме бетарбия мешавад ё хулқ атвори гуногун ба худ касб мекунад, яке бардуши дигари инро бор мекунад. Масалан, мактаб инро бардуши хона мепартояд, бардуши волидайн, волидайн баръакс бардуши мактаб мепартояд ва аммо онҳо фикр намекунанд ки дар тарбияи кӯдак аслан бояд ки тавъам ҳар ду ҷониб якҷоя бояд сару кор дошта бошанд. Ва аз ҳама ҷолиб ин аст ки кӯдак пеш аз оне ки ба мактаб ё ба боғчаи бачагона ё ба дабистон меравад, пеш аз ҳама барои ӯ идеал падару модар аст. یعنی پدر و مادر در عائله چگونه رفتار کردن، حتما باید که کودک از آنها عبرت میگیرد. حتی مثلا آداب لباس پوشی، آداب سخنگویی، آداب رفتار، آداب جنجال و معاشرت در خانه چگونه هست، حتما کودک از او تقلید میکند. این نخستین تربیت کودک است و برای همین باید که پیش از همه عائله ها با یکدیگر مهربان باشند. در خانه باید سخنهای قبیح نباشد، چون که تاثیر این حتما هنوز حتی علمان امروز در اروپا اثبات کردند که همین چیز، یعنی عامل‌هایی که به پسیکولوژی روحانی کودک تاثیر میکند، این علاقه در بطن مادر حتی تربیت آغاز میگردد. وقتی که در بطن مادر کودک پیدا میشود، اگر در همین مدت چقدر که عائله آرام باشد یا موسیقی‌های خوب باشد، کودک از همون آهسته آهسته روانش آرام میگردد، آرام طبیعت میشود. اصول بهترین تربیت این اصول نمونه‌شوی است. یعنی که وقتی که ما چیزی از فرزند خود طلب می‌نماییم، باید همون نمونه رفتار در خود ما باشد. شما تصور کنید که وقتی که ما از کودک طلب میکنید که هیچگاه دروغ نگوید، اما در نزد خود کودک از جانب کلانسالان و حتی شاید که والدان دروغ گفته میشد، چه طریق تلفن باشد، چه در مناسبت نسبت همدیگر باشد. تفکر کودک یا ذهنی کودک چنین است که وای نه به شنیده‌اش بلکه به دیده‌اش باور میکنه. مثلا چقدر که ما کوشش کرده، چی در مکتب چی در عائله کوشش کرده به کودک اهمیت راست گفتن یا که ضرر دروغگویی را چقدر که اثبات کردن نخواهیم، باره که وای میبیند که کلانسال دروغ میگوید، این برای وای اثبات جدی‌تر است. اون با چنین رفتار تقلید میکنه. خب برای همین اینجا یک مفهومی رو یادداشت شدن لازم است که در علم روانشناسی ما باوری بنیادی کودک به عالم مینامیم. کودک محض در دوره طفلی باور کردن به عالم، به آدم، به محیط احاطه کرده رو در اساس باور کردن به مادر از بر میکند.
вақте ки кӯдак дар оила таваллуд мешавад, аз он замоне ки ӯ худро мешиносад, аз он замоне ки ӯ номашро мешиносад, тақрибан аз 1 солагӣ гӯем агар аллакай ба шурӯъ мекунад ба тақлиди калонсолон, ба тақлиди падару модар, ба тақлиди бобою бибӣ ё бародару хоҳаронаш. Ва кӯдак дар давоми солҳои аввал, яъне то ҳудуди 6-7 солагӣ дар раванди гирдоварии маълумот аст. захираи луғавӣ, захираи маълумоти худро бой мекунад. ва намунаи инро мо аз куҷо мебинем? Кӯдакҳо бисёртар савол медиҳанд дар анами сину сол, то 6 солагӣ, 7 солагӣ аз падару модар, аз наздикон бисёр савол медиҳанд. Масалан, падар барои чӣ масалан ин хел аст? Барои чӣ ин хел аст? Барои чӣ масалан ҳавопаймо ба замин намеафтад? Ё барои чӣ масалан оташ дастро месӯзонад? Ҳар хел саволҳо медиҳанд бачаҳо. Ва ана ҳамин маврид бояд мо ба саволҳои бачаҳо ҷавоб диҳем ва ҷавоби дуруст диҳем. Чунки кӯдакон дар марҳилаи гирдоварии мавод ҳастанд, гирдоварии дониш ҳастанд. яъне дониш дар бораи атроф, дониш дар бораи ҳодисаҳои табиат, дониш дар бораи ҳамаи он ашёе ки ё хӯрокҳое ки ба ӯ лозим ҳастанд. ва дигар ин ки баъзе аз волидайни мо ҳастанд ки модарон бештар вақте кӯдак савол медиҳад, ӯро сарзаниш мекунанд, дуои бад мекунанд, сарзаниш мекунанд, хаб кун, ором шид, напурс. ин рафтори нодуруст аст. яъне кӯдак мехоҳад ки маълумот ҷамъ кунад, дониш ҷамъ кунад дар бораи олами атроф, аммо ба ӯ маълумот намедиҳанд ва ҳатто сарзаниш мекунанд ки ин амали ту хуб нест. албатта ин аз нодонии худи волидайн аст. кӯдак дар давоми инкишофи худ якчанд марҳалаҳоро бояд паси сар кунад. марҳалаи аввал, ин давраи тифлӣ, дар ин давра фаъолияти аввалия ва асосии фаъолияти пешбарандаи инкишофи кӯдак ин муошират аст. аз давраи таваллуд то ҳудуди 3 солагӣ вақте ки мо мехоҳем ба кӯдак тарбияи дуруст диҳем, пас бояд муоширатро дуруст баромонем. яъне бо кӯдак бо забони барои ӯ фаҳмо, содда ва албатта забони шикаста набояд бошад. ҳарчи бештар муошират карда шавад. муоширати эмотсионалӣ, муоширати шифоҳӣ, яъне бештар ба доираи муносибатҳои хонаводагӣ фаро гирифта шавад. аз давраи 3 солагӣ сар карда то давраи 7 солагӣ мо давраи то мактабӣ меномем. ин давраи фаъолияти бозӣ аст, яъне фаъолияти пешбарандаи инкишоф ин бозӣ аст ва бояд дар ин давра шаклҳои гуногуни фаъолият ба роҳ монда шавад. давраи сеюм ки аллакай ба мактаб меравад аз синни 7 солагӣ кӯдак, ин фаъолияти таълимӣ аст. дар ин давра маҳз таълим инкишофи шахсиятро бигӯем ки пеш мебарад ва маҳз таълим дар марказ меистад ва фаъолияти меҳварӣ аст.
زمانی استقلال خوشبختانی دیاریم. ما تاجیکان تاج داریم، نشان و پرچم داریم. از پیشوای ملت یک جهان منت داریم. خیرات مرا برداریم، آزاده وطن داریم. 1 июня – праздник всех детей. Ярко светит солнышко на планете всей. Дети – цветы жизни, дети – наше все. ما وطن داریم و آن را پاسبانی میکنیم. ما به خرسندی و شادی زندگانی میکنیم. نسل استقلال صلح و وحدتیم، پیروانی پیشوای ملتیم. Милый праздник наступает, день защиты всех детей. Он семью объединяет, ближе делает родней. Пусть же будет мир нам детство, не смолкает звонкий смех. Пусть летит от сердца сердцу чисто радостный привет. دوشنبه پایتختم خانه‌ای امیدی آروانی، توی آثاری تاریخی نشان از نسل انسانی. بیدار دوست سر یک ساکینت عمر تو را از قلب، مقامی ملتی تاجی مرامی تاجیکستانی. فضایت بستراوت بار و پاک و تازه و زیبا، کنارت هست دریاها روان زبری نیسانی. دوشنبه پایتختم، دوشنبه پایتختم، دوشنبه پایتختم خانه‌ای امید یارانی. دوشنبه پایتختم، دوشنبه پایتختم، دوشنبه پایتختم نشان از نسل انسانی. دوشنبه پایتختم خانه‌ای امید یارانی. دوشنبه پایتختم، دوشنبه پایتختم، دوشنبه پایتختم نشان از نسل انسانی. آثاری تاریخی نشان از نسل انسانی. بیدار دوست سر یک ساکینت عمر تو را از قلب، مقامی ملت
دوشنبه پایتختم خانه ای امید یارانی دوشنبه پایتختم دوشنبه پایتختم دوشنبه پایتختم نشان از اصل انسانی کودک نمیداند سخن دروغش چیست. آن چیزی که میبیند، آن چیزی که میشنود همان رو میگوید. و اگر به کودک چیزی وعده دادند، هر چی که در نزد کودک گفتند، راست باشد راست رو، مثلا راست باشد راست رو میگوید. اگر که دروغ باشد دروغ میگوید. باید که ما راست گوییم. باید که آنچه به کودک وعده دادیم از ما اگر عبرت گیرند، همون چیزی که ما وعده دادیم، هر چیزی که گفتیم باید انجام دهیم. سخنی مثلا راست رو از کودک شنو، این از قدیم تا به گوش ما هم آمده است. کودک ها هنوز مکتب نرفته، الکی مناسبت کردن با تلفن های سمارت فون و نمیدونم چی تلفن های دیگر الکی مشغول میشن، با کامپیوتر مشغولن. این هم یک باید معیار داشته باشد وابسته به سن و سال کودک. خیلی ممکن نیست که کودک از صبح تا شام مثلا با تلفن بازی کند یا که نزد کامپیوتر شیند بازی کند. این ذوق عقلانی کودک را محدود میکند. کودک اندیشه کردن، فکر کردن، تحلیل کردن از این چیزها خیلی دور میماند و بیگانه میشوند این چیزها. بنابراین پدر و مادران هم معلمان هم به این جهت تربیه باید نهایت دقت دهند. پرورش ذوق کودک، پرورش اندیشرانی کودک و ادراک کودک، درک کردن اطراف و درک کردن محیط، این چیزا فقط در مناسبت های بین همدیگری انسان های کلان سالتر و خردسال صورت میگیرد. ما کودکانی خوشبختی زمانه، ما کودکان آینده ساز ملتем. Вас, ребятки, поздравляем с Днем защиты всех детей. Смеха, радости желаем вам на много-много дней. И, конечно, всем здоров, чтоб любви вы все росли, чтобы ангелочки с неба вашей жизни берегли. اصلا بگیریم امروز ما در اویله‌های جوان و حتی اویله‌های دیگر هم می‌خوانیم که مناسبت بین پدر و مادر و فرزندان یک گونه برای مانده شده است که آنها گویا که دوست، همسنف، همسبق یا رفیق نزدیک باشند. و البته در مناسبتی که مهربانی هست، البته کودک روحیش آرام طبیعت به بویا میرسد و اما با اون قدری که باید جورا باشی یا مثل همسنف باشی، این تا اندازه درست نیست، زیرا مناسبت یا یک سوبردین است، یک فاصله مخصوصی اجتماعی باید بین پدر و مادر و فرزند باشد. و البته این هم یک نوع تربیت است. ما گفتیم که عائله یک چیز اساسی جمعیت است، یعنی که انسان برای در جمعیت به وای رساندن تربیت نخستین را از عائله میگیرد و اون هم باید یک تربیت باشد که به حکومت مانند باشد. یعنی یک دستگاهی رو باید عائله مانده باشد که در آینده و در جمعیت در دل خود مؤسسه‌ای که او کار میکند باید که به مانند یعنی همون عائله باشد. یعنی باید داند که در عائله سردار کی است، مادر چی فونکسیون یا چی نقش رو بازی میکند، باید که هنوز از زمان خردی کودک آموزد. یعنی یک رابطه باید بین آنها باشد که همین سیاست پای بر جا باشد. Счастливый город Душанбе, тебе игра на трубе, ты светлый луч моей судьбе, свою любовь несу тебе. Дружат пчелка и цветок, дружат лис и матерек, дружат реки и леса, дружат хоры голоса.
ما کودکان خوشبخت استقلالیم. ما نسل خوشبخت زمانیم. سرک سرک سرسری کرتچه پرپری کرتچه کی باشد کرتچه محپری سرک سرک سرسری تفلیچه آهری تفلیچه کی باشد تفلیچه محپری سرک سرک سرسری حلقچه زرگری حلقچه محپری در حولی ما عالیه که پیش در است امروز بهار آمد و وی گلبسر است از خنده گلهای تر و تازه او بر حولی مشک و رنگی جگر است نزد شدم و بر گلکش گفتم من عمری تو بسا کوتاه و اندر گذر است با عمری 2-3 روزه که در گذرد برگوی چرا خنده تو بیشمار است اندر نظرم دوباره خندید و به من گفتا که نبینی زی پشتم ثمر است. روز کودکان مبارک. ما بهارستان را دوست می‌داریم.